هذه الوصفة لازم تحفظها وتحطها بسفرتك في رمضان، لذيذة. اسمع صوت القرمشة. واه حلو والله. بالعوين. صحن مكرونه مسلوقة لمدة 7 دقائق مع مويه وملح وزيت، خيار مقطع لصغير، فلفل بارد مقطع لصغير، وننزل خس او بقدونس، وننزل زيتون، ونجيب الغاز، طاوه وملعقه كبيرة زيت، وننزل طماطم مقطع لصغير، وملعقتين كبيرة معجون طماطم، وربع كوب لبن، وملعقه كبيرة من بودره البصل، بودره الثوم، كزبره ناعمة، وبهارات ايطالية، فلفل مجروش، وبهارات مشكلة، وملح حسب الرغبة، وملعقه صغيرة من الصويا صوص، ورشه خل، و mix mix. وكذا صار جاهز معايا الصوص، وننزل الصوص فوق بهذا الشكل، و mix، ونزينها بالفستق المطحون، وهذه النهاية.